اشتركوا
عاشورادی پھر سے آیات قرآنی آسم زمائے رفادی وعد پہ اشرار رفادی بعد پہ علوم ایرفادی سنگ دو شدار کل قلب ہے دیدار کل کافلا شرار کل نامل او شاف مشتر انوار کل سرور قوم رسول شکر نبی الحرم امام القبلہ پہ وسیلہ سنا فلتا لے صاحب اقام خوش ہے محبوب رب المشرق ہے ورب المغرب ہے جد الحشم والحسین حسن کائنات جان کائنات عظمت کائنات نور کائنات بہار کائنات دانا سبل مولا کل حق و مسل سمسک دوہا بدل تجا نور الہدا ابتدا انتہا مبتدا مبتدا سلے سلجار آمنا شمسک دوہا بدل تجا نور الہدا یا صاحب الجمال و یا سید البشر من وجہ کل منیر الحل نفل القمر لا یبکی نشنا تصور کے مصور اس نام سے امداد طلب کیجئے تجھ سے یاسین کے طہٰ کے مزمل کے مدثر